اهلا اهلا يا حلوين، بفيديو اليوم راح العب معاكم مع مستر ميكس، ويلا let's go. طبعا اول شيء، يما مسكها، لا خسرنا يا guys من اول مرحلة، تخيلوا. طبعا في واحد يلعب معي فخسرنا بسببه، يا الله. طيب الحين guys لازم نروح بشويش، so يلا نفتح الباب. كيف افتح الباب guys؟ ايوه كذا كذا. طيب بسم الله. Okay الحين ايش لازم نسوي؟ لازم نقص هذا. يلا الحين guys لازم نقصه. يما guys وين نروح؟ يما مسكني قش. Okay guys مسكني، صح صدق مرة حظي خايس. يلا guys يا في واحد مسكه. طيب بسم الله. Okay يلا let's go. الحين guys لازم نقص هذا. Guys الحين لازم نمشي بسرعة، لازم نركض، بس ما أعرف بعدين وين نروح. So بلحق الناس بس. يلا يلا، إيه! كنت راح أخسر. طيب الحين لازم ناخذ ذي. يا ربي الأغبياء guys خسروني، خسرنا guys. أنا ولا مرة خسرت وأنتم خسرتوا. طيب إيش دخلني يعني؟ استغفر الله وأتوب إليه. Guys يعني صدق استفزاز، شكلي راح أدخل guys لحالي. So يلا بدخل المكان الحالي، راح أدخل بس هنا لحالي لحالي. يلا إذا أحد جاء معي راح أروح مكان ثاني، عشان كل شوي الناس يخسرون وأنا أساسا ما أخسر، فيعني استفزاز صراحة. يلا let's go. Okay guys طبعا لا الحين بسوي skip. Okay وهذه انا guys. So يلا نبدا كل شيء. طيب اول شيء راح نفتح ذا الباب. بسم الله، افتح افتح. اوه لازم ذا ناخذ المفتاح ونفتح فيه الباب. طيب تحت الباب. الحين guys لازم نمشي بشويش عشان ناخذ المقص. طيب الحين راح اخذ المقص. بسم الله. طيب قصيت guys السلك، لا معليش الحبل، ايش السلك؟ الحين راح يرن الجرس ولازم اهرب بسرعة لان مستر ميكس من شو اسمه ذا راح يلحقني. طيب Okay بسرعة. يلا guys لازم ننط. الحين وصلنا هنا لازم نرمي المقص. طيب وناخذ هذه، طيب ونحطها كذا. اوه لا لا طاحت طاحت. Okay رجعت. شوف مستر ميكس ما قدر يجي. Okay الحين راح نحطها كذا. يا الله ليش؟ Okay guys بحطها، لا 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 بالغلط بالغلط، تو حطيتها بالغلط. Okay انقلع يا مستر، راح اجيبها كذا. You guys يو خلاص مستفز. يو ماني قادرة والله ماني قادرة احطه. أخيرا. طيب. لازم لا، okay، لازم ناخذها مرة ثانية نحطها. يو، كيف الحين بحصل عليها guys؟ طبعا لازم الحين نخسر. طيب، قهر guys. اتوقع الحين بيمسكني، صح؟ so ما ادري guys اذا بيمسكني ولا. yep، للاسف مسكني وباقي لي محاولتين فقط. يو، okay guys، خلاص خلاص، الحين لازم نبدا جد. اول شيء، مثل ما احنا عارفين ان راح ناخذ هذه. طيب، ما ينأخذ، ما تنأخذ، ايش ذا؟ من هو النبي الذي أرسل لثمود؟ والله مو قاعد ينأخذ، لا. guys، اقسم بالله استفزاز ليس طبيعي. يعني ليه كل ما اجي خلصت مثلا مرحلتين، ثلاث مراحل كذا، يعني يصير؟ يو، قهر، والله يقهر الموضوع guys، صدق والله يقهر. اكيد راح انقهر يعني. oh my god، دخلت معي بنت، بس يلا عادي، يلا let's go. طبعا انا قاعده العب guys chapter 1 لان لسه ما خلصت chapter 1. عشان اروح chapter 2 فلازم نلعب chapter 1 اول. I've been living here. okay، skip. طبعا سويت skip انا والبنت. okay، الحين مثل ما احنا عارفين، okay، اخذتها، يلا الحين. طيب، الحين احنا لازم نمشي مش، لا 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 لا، لا تفضحينا، لا تفضحينا. okay، بسم الله بسم الله بسم الله. okay، اخذتها هي، فبطلع وبنمشي بشويش لما تصل هنا. okay، قصينا guys، والحين guys لازم نركض لانه راح يرن الجرس. رن الجرس رن. يلا، طبعا بخلي البنت تلحقني لاني عارفة كيف، فيلا let's go بنت. قلت هذا كله بيتزا، بيتزا عليها ببروني وجبنة والله. طيب، okay، الحين لازم ناخذ دي. okay، اخذتها. يا الله، خفت طيح. okay، كفو والله. يلا حطيها، لاني أنا مرة مو محترفة في اني احطها. هي، يلا خذيها. طاحت، بسم الله. لا تعورني. يو، طاحت. تحزو. okay، فزت. لا لا، اوه، لازم نطيح guys. طيب، يلا let's go. okay، حرقي. يلا، بسم الله. الحين لازم نضغط على هذا، صح؟ يلا، ضغطت عليها guys، وراح يفتح لنا هذا المكان. طيب، okay guys، طبعا 5 3 1، ماني فاهمة شيء بس skip. طيب، 2، طيب صح، 5. لا، كذا بس خلاص. okay، فتح الباب. okay، لا، الحين ايش لازم نسوي؟ okay، لازم نرقى فوق. طيب، بعدين ننقز هنا، ويعني كنا باركور هنا. okay، طيب، بعدين ننقز. يما، طحت. الحمد لله، اذا طحنا في ذا ما نخسر. okay. يو، شو اسوي؟ مو قادرة ارقى. طيب. اوه، احسب لازم ننط هنا كذا كذا وكذا وكذا وكذا، واخر شيء ننط على الحبل هذا ونرقى فوق. okay، رقيت guys فوق. طب الحين حنا طلعنا برا، والحين مدري والله شو نسوي. okay، شو نسوي؟ اوه، طاح هذا على هذا، لا، طاح ذا على الحفرة. طيب، وين البنت؟ okay، هذه هي. okay، ما ادري صراحة شو اسوي انا. اي صح، لازم نطفي اللمبة. طيب، بعدين بنت، يلا يلا، انا بلحقك. ايش نسوي؟ وين راحت؟ Okay، هذا مستر ميكس. Uh-oh. Okay guys، الحين راح يسجننا. Oh my God، وين رحنا؟ لا، احسبنا راح يسجننا. ما ادري والله guys وش سوى. يلا، وين نروح؟ وين بنت؟ بنت. لا، حلو. لا، صرنا زحليقة. ايش ذا؟ خير guys، صار لنا زحليقة. يما، okay. طبعا في هذول يختفون. Okay. الحمد لله. وين نروح بنت؟ ايش؟ وين نروح؟ Okay، طيب، الحين هو سجننا طبعا، فحنا لازم ناخذ ذا. وسع. شو نسوي؟ لازم نفصل ذا. طيب، فصلته. طيب، بعدين طاح من المفتاح. طيب، راح تفتح لها البنت، بس انا مو قادرة. ساعديني، افتحيلي. Okay، ساعدتني guys، فتحت لي. Okay، بسم الله. وش نسوي؟ وين وقتها؟ هاي ده وقتها. باقي شوي. طيب، كيف ما راح يقدر؟ أنا أبي أقول. طيب، يلا. Okay، الحين بيدخل guys. شو نسوي؟ شو نسوي؟ كذا، بسرعة guys، دخلت طبعا. Okay. It's you anyway. قاعد يلحقنا. Skip skip. والله ما ادري شو اسوي، بس okay، skip. طيب، okay، لازم نضغط هذا. يما، فجعني. ايش guys نسوي؟ بنت، والله guys ما ادري شو نسوي. Okay guys، ما ادري شو نسوي حرفيا. لا guys، oh my God، انا بنجن. لا، تم صح. والله guys راح انجن. يعني ايش ذا؟ صدق مستفز. كل ما جيت اضبطها زين، ايش قال لي؟ والله يطلعني ما فيش نت، اقسم بالله. Oh my God، oh my God، oh my God. لا احد يسالني guys ليه قاعده اصور الساعه 1 الصبح. يلا بس guys، للاسف ذا الفيديو ما تم على خير، وبس والله ان شاء الله ارجع لكم في فيديو جديد، و bye bye.